सर फट गया बच्चे का। अरे नंढड़ा छा ॾियो। अस्सलाम वालेकुम guys, welcome to my new vlog. अॼोके vlog में आउं पहुतल आहियां किंग व्यू वाटर पार्क, जेको ڄامشوري ۾ ڪوٽڙي جي سائيڊ آهي ۽ مون سان گڏ ڪزنس وغيره آهن جيڪي اندر آهن. آيو سامان کڻڻ گاڏي مان ۽ هاڻي وڃان پيو اتي اندر. ٽڪيٽ وغيره سڀ ڪجهه وٺي لاٿو آهي، سڄي سيٽنگ ٿي وئي آهي، سڀئي اندر آهن. توهان کي هلي اتي انهن سان ملايان ٿو. سنگت، توهان ڏسو ته خوشگوار ماحول لڳو پيو آهي. جيئن سنوي لگون واٽر پارڪ تيئن هي آهي، پر ماحول جي حساب سان تمام گهڻو وڏو ڊفرنس آهي. هتي بلڪل سڪون پروگرام لڳو پيو آهي، رش به گهٽ آهي، گهٽ ماڻهو اچن ٿا ۽ ٽڪيٽ به 1200 روپيا آهي، نارمل آهي، ايڏي وڏي ڪونهي. فيملي جي حساب سان تمام گهڻو سٺو آهي جهڙي حساب سان ڏسجي پيو ته. منهنجا امڙا خبر ناهي آئون ڪٿي ڇڏي آيو آهيان، پر آئون پاڻي ملان، گرمي لڳي پئي آهي. آئون ته سڄو ٻڏي ويو هليو، هلي هلي تباهه ٿي ويا آهيون. ڪم ڪار پرايا اسين ڪريون، هتي گهمڻ ڪونه آيا آهيون، جهڙو ڪم ڪار ڪرڻ آيو سڀني جا. بس ڀاء، هاڻي گاڏي پاڻي ۾ لٿا آهن، سامان سڄو گاڏي ۾ پيو آهي، هاڻي تون وڃ کڻي اچ. مطلب مٿي جو سور سڄو اسان جو. ۽ هاڻي آئون پول وٽ پهچي چڪو آهيان. مون سان گڏ هڪڙو ۾ جاني آهي، هڪڙو ۾ جاني گنجو ٽڪلو جاني آهي منهنجو، توهان کي ڏيکاريان ٿو. السلام عليڪم. نه نه، هتي صحيح هي، تو سٺو پيو لڳي الائي. هي به پنهنجي جو لولائي پاڻي ۾ لهي چڪي آهي، گنجو اسان جو پاڻي ۾ ڊٻيون پيو هڻي. هلو هلو هوڏانهن هلون، پهرين هلي موبائل جو پائوچ وٺون، موبائل خراب ٿي ويندو. بهرحال سنگت، پهرين موبائل جو پائوچ وٺان، نه ته خراب ٿيندو. پاڻي واٽر پروف ڪونهي آهي، واٽر ريزسٽ آهي ڪجهه دير جي لاء، مطلب پاڻي ۾ جيڪو آهي سو زنده رهي سگهي ٿو، پر موڪلائي ڪيڏي مهل ايندو اها خبر ڪونهي. ان ڪري سيفٽي فرسٽ، پهرين سيفٽي بابا. هاڻي ڏسو فيملي حساب سان ڪيڏو سڪون پروگرام لڳو پيو آهي، زبردست طريقي سان انجواء ڪريو، هتي اچو، هتي گهمو ڦرو. بابا، هاڻي پائوچ وٺون نه جاني؟ پهرين تان هي رهيو مارٽ نيو، هن وٽ پائوچ ملي ويندو هليو آرام سان. هلو جي، ها تو سان ڪي ڳالهايو، هن مان پائوچ ٿا وٺون. پائوچ جي ڇا پرائس آهي راڻا؟ 400 روپيا. يار ڇڏ، ملائي جيڪو هوندو اهو وٺنداسين. سنگت ۾ کڻي ٿورو گهڻو اسان سان ڪنسيشن ڪر. سنگت نه ڏس ڀاء، ائين نه ڏس ڀاء، ائين نه ڏس. هي ولاگ ٺاهيندو، هي ولاگ ڏسي ماڻهو ايندا پاڻ ته وڌيڪ. ها، هاڻي سنگت، ڪوالٽي ۾ جيڪڏهن ٿورو گهڻو اثر پيو ته پوء مهرباني ڪري جيڪو آهي مائنڊ نه ڪجو، جهڙي آهي اها ڏسوس. باقي اسين هي ته جهڙو ڪتي پيو ٻڌو پيو آهي، هن کي ڇڏيون ٿا، بس ائين صحيح آهي. پاڻي ۾ سلائيڊ پيو وڃي پوء غلط not allowed things, ان ڪري اسان. اڙي بي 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 بي، هيڏا هي ڇا آهي؟ ورا هتي لکيو پيو آهي ته هن ۾ شيون الو ڪونهي، انڊر ويئر الو ڪونهي، چوڙيون ڪونهي، سمجهه ۾ ڳالهه اچي ٿي، موزا به ٺيڪ آهي، ڳالهه سمجهه اچي ٿي، چشمو به ڪونهي، ٺيڪ آهي، سمجهه ۾ ڳالهه اچي ٿي، پر هي انڊر ويئر ڪونهي، اسان کي الله نه ڪري چڊي ڦاٽي پئي پوء هي ته سڄا ڏسجي رهنداسين. هي ڪيئن ڪنداسين؟ چئي ٿو انڊر ويئر الو ڪونهي. وڏا زبردست سلائيڊون ولائيڊون لڳيون پيون آهن، هيڏا بالٽيون مٿي ڀرجن پيون، اهي ڪلچيون هڻنديون. هي سوچي پيو وڃان يا نه وڃان. اي هاء، هيڏانهن مزو لڳو پيو آهي، هيڏانهن مزو آهي، هيڏانهن ابا نه ابا، هيڏانهن مزو آهي بابا، هيڏانهن مزو آهي، هيڏانهن هلو. وي آء پي ڦوارا لڳا پيا آهن، وي آء پي. هي امڙا جيڪي ٻه آهن نه، هڪڙو مسٽر علي لکيو پيو آهي، پرائي شرٽ پايو آهي، گندي پريشر پريشر آهي تڏهن خيال ڪري. هي سڄي سال ڪونه ويندا آهن، ان ڪري مون چيو هنن کي آئون پول ۾ ٿورو وينچ. ابا ائين نه ڪر، پاڻي ٿڌو آهي استاد. هن گلوز ته پيا آهن، هنن منع ڪئي ٻاهر. ابا انڊر ويئر سڀ چينج ڪئي، نه ڪر ائين. هاء هاء هاء، مزي آهي مزي. بي بي بي، هل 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 هل، او خيال رک، خيال رک، خيال، آهستي آهستي هل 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 هل. تون هڻ، پاڻي وڏو آهي، ڏسان. هي ننڍو آهي، هي ڪٿان وڏو؟ بابا پٽ، وينجڻ ۾ مزو اچي پيو پٽ؟ ها، تر تر. قاسم اچو، سلائيڊ ۾ هلون. قاسم، سلائيڊ خوبصورت آئي آ. اڙي هليا هليا، سلائيڊ ۾ هلون. هي سلائيڊ ڀلي، هليا مٿي هلون، هليا هليا، سلائيڊ ۾ ٿا هلون. هلو سنگت، سلائيڊ ۾ ٿا هلون، مزو ايندو باقاعده. ڀائي هي ماڻهو ۽ آئون نڪري آيون، هو جيڪو آهي اتان ڪونه نڪري سگهيو، اتان ڦري پيو اچي، باء پاس باء پاس هڻي پيو اچي، اتان ڪونه نڪري سگهيو. اسان کي اهو ماڻهو صرف هڪڙو ڳچي ۾ پيو آهي. چلو سلائيڊ ۾ چلو، مزو ايندو، مزو ايندو سلائيڊ ۾ باقاعده مزو ايندو. هلو هيڏانهن هو مٿي سلائيڊ ۾. اهي ننڍيون سلائيڊون آهن يار، الائي ننڍي آهي، مزو ڪونه ايندو. اڙي اڙي، هلو هلو هلو. سائيڊ ڪهڙي آهي؟ هن ۾ پاڻي هلي ئي ڪونه پيو بابا، هي لاڪ آهي. الله اڪبر ڪبيرا. يا غازي چلو. اوئي وڃن اوئي وڃن اوئي وڃن اوئي وڃن. هل ڪاسو هلو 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 ڪاسو هلو. ها هي ڌڪو ڏيندا نه ڪاسو. تون ته گذاري ايندي ليو. هتان ڪون پاڻي ڪونهي هتي گهي سڪي رهندي نه. هلو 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 هتان هلو. ها هتان ٻه ڄڻا ويندا هتان هلو سنگل. ڪاسو تون ۽ شڪيب اتان وڃو. نه نه بابا. اڙي تون ۽ شڪيب اتان وڃو سمجهي ڳالهه کي. او تيري. چلو 3 2 1 پلي. هلو. اهو ڪر. ڇا قاضي جهڙي ديڳ ڪري وئي پاڻي ۾ يار نه اوئي اي شڪيل ٻاهر ڪڍي رهي ها آجا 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 اوئي هلا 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 يار اس کو نڪال لينا شڪيل پري اي ڍوڍو اچي او يا قاضي تان آيا آهيو وينجهڙ پاڻي ۾ هل ول اهي بٺوري جا ماڻهو اسان کي مليا آهن هتي به اسان جي پويان لڳا آهن. هلو سلائيڊ ۾ هلو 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 وڊيو رڪارڊ ڪري هلو آجا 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 اڙي اچي ويو اچي ويو يا الله يا الله الله سائين الله يا هو ڪيڏا ڀائي هو پاڻي ننڍو هن پاسي وارو هو سمجهو پاڪستان جو بارڊر هو انڊيا جو بارڊر هي جيڪو لڳو پيو نه هتان پاڻ پاڪستان انڊيا جو بارڊر الڳ الڳ آهي. هيڏا پاڻي وڏو آهي سلائيڊون هيڏا جام سٺو لڳو پيو وي آء پي پر هتي اسان جا پير سڙندا. هيڏي پاڻي وڏو هل هل پاڻي ته زياده آهي مزو ايندو هلو هيڏا هلو هيڏا مزو ايندو باقاعدي هي سلائيڊون زبردست لڳي پيون هتي پريان ڊسڪو رهيو ڊسڪو ۾ هلنداسين ڀلي ٿورو هلي سسٽم قاسم اچو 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 شاباش اچو اڙي هن الائي ڇا ٿي ويو هن الائي ڇا ٿي ويو اڙي هي ڪون بچندو اڙي اڙي ڌڪ لڳي ويو کيا هو گيا سر ڦٽ گيا بچي ڪا اڙي ننڍڙا ڇا ٿيو اڙي ننڍڙو ايمرجنسي حالت ۾ ٿي ويو اڙي ننڍڙي ننڍڙي ڌڪ لڳي ويو چاهي ڪجهه به هو جائي بڪچودي نہیں رڪني چاهيي ها همرا کڙي هجن اوئي بابا هلو مستي جام ڪئي ٿي ڀائي ڏسو ڪڏهن ڪڏهن مستي مستي جي چڪر ۾ جيڪو آهي نه ليني کي ديني پڙ جاتي ڀائي جان وڏو پاڻي هو ۽ هنن مستيون پئي ڪيون مٿي ۾ ڌڪ لڳي ويو معنيٰ سمجهي سگهو ٿا وڌيڪ يقين ڪريو نه ڪريو مونکي ڊپ ٿي پيو آهي جيئن همراهه ڌڪ لڳو نه مٿي رت شروع ٿي ويو معنيٰ ائين شاڪا ٿي همراهه نڪتو پاڻي مان شاڪا ٿي پاڻي ڏي توکي گوتو اچي ويو نه صحيح ڏيو بابا هاڻي ڏسو 10 روپيه ايڪٽنگ کي ڪاٽ. پاڻي جا وڏيون سلائيڊون پريان رهيون ان کان به زياده پاڻي هيڏانهن هوندو. سلائيڊون اڃا آن آف لڳيون پيون آهن سلائيڊون اڃا تائين ڪونه کليون آهن بهرحال آئون نڪران هاڻي پوء وري ڪلپ ٻيو اسٽارٽ ڪريان ٿو. هاڻي هتان هيليڪاپٽر. هلي پيا هلي پيا هلي پيا او هي ڏسو هي ڏسو اي هي ڏسو هيڏا او گالي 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 هي ڏسو هي ڏسو هي ڏسو هڪڙي جو مٿو ڦاٽو آهي ٽنگ ڀڃائيندا انشاء الله الله نه ڪري نوجوان آهن ڪنهن جو اولاد آهي الله هنن جي وڏي حياتي ڪري پر هي واقعي مستي ۾ پوندا ٻه ماڻهو ڏسندا ۽ ٽنگون ماڻهو ڀڃائيندا پنهنجون او واو ويري گڊ بواء هاڻي ڍوليو آ جيو جيو ڀائي مون توهان کي سوير ٻڌايو ته اسين پاڪستان انڊيا وارو بارڊر جيڪو آهي ڪراس ڪري هن پاسي ويا آهيون. هيڏانهن اسين وياسين يڪو گهمي آياسين باقي ڊسڪو رهيو سو بند پيو آهي شايد ظهر نماز کان پوء کلندو مطلب ٻه اڍائي بجي ڌاري. باقي هلون ٿا هن پاسي وري واپس بارڊر پنهنجو اڪري هن پاسي هلون ٿا واپس پنهنجي جاء تي. ڀائي هلو ڊسڪو ۾ ٿا هلون ڊسڪو ۾ الله ڪري ڪاپي رائيٽ نه لڳي هيڏا ليڊيز آهن ڪاپي رائيٽ نه لڳي باقي سڀ خير آهي باقي بابا هتي اسان جا پير سڙي رهيا آهن يقين ڪريو اسان جي گل ڦاٽي پئي آهي. ڀلي ڀلي اچي ڀلي اچي هلي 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 ڇا ٿا هلي وٺي هل وٺي هل گهمڻ آيو آهي گهمايو جيو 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 اندر اندر هل اندر هل اندر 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 مزو آ استاد مزو آ استاد جيو جيو. هاڻي آئون آهيان اڪيلو ۽ هاڻي جي سلائيڊ ڏانهن هلون پيا نه اها تمام بهترين آهي بهرحال ٻي وڏي سلائيڊ آهي اتي مزو اچي ها تمام گهڻو پر ٽيوب ملي ڪونه پيو لائين وڏي آهي چوندا ٽيم لڳي گا ٽيم ان ڪري پنهنجي مڙسي پاڻ سان ٽيوب بغير هلون ٿا مٿي وڃڻ ڏينداسين يا نه بهرحال ڏسون ٿا پوء جيڪي ٽيوب بغير هوندي ان ۾ هلائينداسين ٽائيم گهٽ آهي ٽيم لڳي گا ٽيم. ها هيء سلائيڊ ملي آهي ٽيوب بغير هلون ٿا هن ۾ ئي نعري حيدري ڪري. 3 2 1 گو هلو بابا هلو. چپڙ ٻڌو بابا چپڙ ٻڌو ڪجهه نٿو ڏسڻ ۾ اچي يا غازي. يقين ڪريو لاسٽ ٽائيم مون تان ولاگ ڏيکاريو هو ٿر ۾ لگون جو هو ان کان وڌيڪ مزو نه زبردست مزو لڳو پيو بابا سڀني کان وڌيڪ مزو وڃو نه وڃو ڏاڍو مزي زبردست. الله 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 اچي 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 بي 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 اچي اچي ٽپڙ ٻڌو ٽپڙ ٻڌو ٿڪي پياسين اتي ئي ويٺا آهن جتي ڇڏيو هوس مائٽن کي اتي ئي ويٺا آهن هاڻي هلون ٿا ٿورو ٻاهر لوڪيشن چينج ٿا ڪريون هلو. All brothers in the end بن ساجن جهولا جهولون مين وعده ڪيسي ڀولون الله اڪبر پري پري the پري the بن ساجن جهولا جهولون مين وعده ڪيسي ڀولون انجواء my life بن ساجن جهولا جهولون بس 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 مڙي ڪلپ رڪارڊ ڪرڻو 3 2 1. تي تان هڪڙو ماڻهو ملايان ٿو اسان جيڪي ڇوڪرا آهيون اهو خاص ڪري ائين هوندا آهيون مطلب دير ئي ڪون ٿي بس ڀائي مليو آهي اسان جي ڪوٽڙي جو هتي جو ئي آهي ۽ بس ملاقات ٿي ائين ئي ڏسي ڏسي دعا سلام ٿي وئي هاڻي گڏيو گهمي باقي بابا وينجي وينجي ٿڪي پيا آهيون هاڻي ٿورو رائونڊ لاسٽ هڻون ۽ ان کان پوء وري هن کي ڇڏيون ٿا واٽر پارڪ کي هڪڙي پاسي ڪري پوء وري هلون ٿا هاڻي وري ٻئي ڪيڏانهن چڪر هڻنداسين بولوڊ مال وغيره. يا نه ته هاڻي لنچ ته ٿي ويو اتي ئي برياني وغيره کاڌي سادي ڊنر ڪنداسين. ها يار هتان حيدرآباد وارن کي اگنور ڪجو ۽ اسان جي منزل اڃا به اڳتي. يار جيڪو آهي اچي پيو هاڻي ڪپڙا چينج ڪرڻ هاڻي پيو اچي. گنجا ڪيڏانهن؟ فيملي سڄي هوڏانهن؟ فيملي هوڏانهن سڄي؟ گهر وارا ڪٿي آهن؟ ڪيا آهي؟ ها ٺيڪ آهي هاڻي منهنجا جيڪي آهن ته ڪپڙا وغيره پيل آهن گاڏي ۾. پر منهنجا وڳا ته کڻي اچ آئون ته چينج ڪريان يار. کڻي اچ مون وٽ سائن ته ئي آهي. کڻي اچ مون وٽ چپل به ڪونهي آئي. کڻي اچ اتي ئي آئون چينج ڪري اچان پوء تون کڻي. تون کڻي اچ نه مون کي چينج ڪرڻ پيو ڪو گڏ هلون چينج ڪرڻ. تمام گهڻو مزو آيو تان ڏسو مطلب يار 1200 ۾ تمام سٺو آهي واٽر پارڪ ويسي الاهي ڪافي ساريون شيون آهن ان ۾ ۽ ٽائيم ئي ڪونه مليو زياده تر مطلب فري رهڻ جو. هر جڳهه تي ڪيڏي مهل اسين وياسين پي سلائيڊس ۾ ڪيڏي مهل ڊسڪو ۾ وياسين پي ۽ مطلب سٺو مزو آيو تمام بهترين تان ڏسو هتان کان ئي لڪ تان چيڪ ڪريو ڪيڏو زبردست لڳي پيو ۽ سنوي لگون تي اسين وياسين اتي به مزو هو پر هن وانگر ڪونه هتي مطلب وڏو جهان آهي جام سلائيڊس به زياده آهن ۽ پول به زياده آهن ۽ سٺي طريقي سان زبردست ماحول به سٺو آهي ۽ فيملي جي حساب سان تان ٻڌايان جيتري قدر مون نوٽ ڪيو ته يار سٺو آهي تمام بهترين آهي مطلب خوشگوار ماحول تقريبن اچن به سڀ فيملي وارا ئي ٿا بلڪه اڄ فيملي ڊي ئي هو ۽ فيملي وارا ئي تقريبن اچن ٿا ان ۾ جيڪو آهي سو سڪون پروگرام ٿيو وڃي. ها هي همراهه کڻي آيو آهي سامان وغيره. سينڊل چڍو پيو لهي جل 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 جل. ڇا چڍو لهي پيو ٿو؟ وڏي ۾ چڍو ٿو لهي. واهه واهه واهه. اگت نڪري ويو آهي. اي هي ڪيڏانهن ٿا هلو پاڻ؟ اي پيٽي تي هوڏانهن. اڇا هي سامهون. پيٽي زور تي پيو هلان يار. چاچو ڏسو بن ساجن جهولا جهولون مين وادا ڪيسي ڀولون پير سڙي ويا استاد گرم آهي الائي پٽ. جينٽس واش روم ڪپڙا وپڙا چينج ڪريون پٽ واش روم ۾ ڪلپ رڪارڊ ڪندو مين ٻڌايان پيو. هل واهه اهڙا ٿي وياسين يا اهڙي حالت. او مائي گڊنس تيار ٿي وياسين بابا ڪپڙا چينج ڪياسين هي ڏسو ڦڻي پيو هڻي اڙي اڙي ڇا تون ڦڻي لائق ڦڻي لائق ڪونهي جاني يو don't deserve دس وڏو ڀلي هڻي هي ها سائين اچو حاضر آ تو ڦڻي پئي اهڙي مون سان اهڙا وار اٿئي سهي ڦڻي پيو هڻي. ڏس ڏس ڪيترا وار آهن ڏس. هي وڏو هڻي پيو ڦڻي اوڪي آهي نه ڏس. هڪ سينٽي ميٽر جو وار هوندو. ڏس آرٽيفيشل ٿيندا. سنگت سوچيو هوسين ٻاهر ڪيڏانهن وڃڻ جو پر وياسين به سهي پر وڊيو ٺاهڻ جي بلڪل موڊ ڪونه ٿيو ان ڪري رش جام هئي ۽ ان کان علاوه ٿڪي به جام پيا آهيون بهرحال اهو ولاگ هاڻي هتي ٿا ختم ڪريون انشاء الله نيڪسٽ ولاگ ۾ ملنداسين الله حافظ لو يو.